الرحمن الرحیم۔ بی این پی عوامی ءِ مرکزی دوست، سنگت، ہمگام، دیما نندوکیں بی این پی عوامی ءِ ورکر، لیڈر، کون مشک ءِ مئے سنگت، واجہ و کماش، مرچی 4، 5 ماہ چہ پد الیکشن ءِ رندا یک برے پدا ما گوں شما نشتگاں، تران کنگاں۔ ما وتی زند ءِ تمامیں وقت ءِ تجربے ءِ تہا ہمے دیستا کہ رب العالمین حق و سچ و انصاف ءِ ہمیشہ مددگار بیت۔ اے جہان ءِ تمامیں وقت ءَ مختلفیں دور و اقدار ءَ مختلفیں ملکانی تہا برز و جہل ءِ مزنیں دور آتکگ انت۔ ما ہمے جہان ءِ ٹکرے ءِ تہا ہم نشتگ انت۔ اے ملک ءَ را 75 سال انت۔ اے 75 سال ءَ بلوچ ءَ را چے رستہ، بلوچ ءِ زہگ ءَ را چے رستہ، بلوچ ءِ کماشیں پس ءَ را چے رستہ، مئے مکہیں دعاگوہیں مات ءَ را چے رستہ۔ اے بلاہیں سرزمین ءِ سینگ ءِ سرا نندوکیں مخلوقانی بلاہیں امیدے بوتا، آیا امید چے کچا پورا بوتگ انت؟ اے وت ہر تعلیم یافتہ ءُ زانتکاریں مخلوق ءِ ذہنانی تہا یک سوالے، یک نشانے مرچی ءَ تک ہم ہست۔ اگیں ملک بلوچ ءِ ہم ہست انت، بلوچ ءَ را حق حاصل انت کہ ملک ءِ حکمران و حاکمان ءَ جستا بکن کہ ناانصافی پہ بلوچ ءَ پرچہ؟ بلوچ ءِ زہگ پرچہ بے علاج انت؟ بلوچ ءِ زہگ پرچہ گژنگ انت؟ بلوچ ءِ زہگ پرچہ وانت نہ کنت؟ بلوچ وتی زہگ ءَ پرچہ شریں سورے دات نہ کنت؟ بلوچ ءِ مزنیں وہدے ءَ آئی ءِ ارمان پرچہ پورا نہ بوتگ انت؟ اے ہر بلوچ ءِ ذہن ءَ اے گپ کہ وتی سوال ءِ حق است کہ اسلام آباد ءِ حکمرانان ءَ اے جست ءَ بکن انت۔ اگیں ملک صرف پہ پنجاب ءِ بالادستی ءِ خاطر ءَ جوڑ بوتا، و ہمایانی بہتری ءِ خاطر ءَ، رونق ءِ خاطر ءَ، روشنی ءِ خاطر ءَ جوڑ بوتا، گڑا اے ملک ءِ آئین بازیں شکانی تہا بازیں غلطی گڑا است۔ کہ ادا ہر مردم ءَ را روزگار رسیت، ہر مردم ءِ علاج بیت، ہر مردم ءِ تحفظ بیت، و آئی ءِ صوبہ ءِ، آئی ءِ ڈیہہ ءِ، آئی ءِ سرزمین ءِ تہا چے کہ مال و مڈی کہ در کیت انت، گیس ءِ شکل ءَ، سہر ءِ شکل ءَ، تانبہ ءِ شکل ءَ، آ اولی سرا ہما صوبہ ءَ خرچ بنت۔ آئین وتی الفاظانا، مزنیں موٹیں الفاظانا اردو ءُ انگلش ہم لکھتا، بلے ایشانی سرا عمل درآمد اسلام آباد ءِ حکمران ناکام بوتگ۔ ریکوڈک ءِ معاملے ءِ سرا اسمبلی ءَ چہ اسلام آباد ءَ مزنیں ڈیلیگیشنے آتکگ ات کہ ما ریکوڈک ءِ معاملے ءَ دیما برن و بلوچستان ءِ خوشحالی ءَ پیدا کنن۔ تو اسمبلی ءِ ہال ءَ مارا اے بریفنگ دیگا اتنت۔ گڑا من پادا تون جناب، شما اے فارمولا کہ شما گوشگائے 50% بیرک گولڈ آ را دے۔ کمپنی آ را 25% شما اسلام آباد والا برگائے، دگہ 25% شما بلوچستان ءَ را دیاں۔ بلے آئین ءِ تہا صاف لکھتا کہ ہر یک صوبہ ءِ تہا اگہ گیس ءِ شکلا بہ بی، کجام معدنیات ءِ شکلا بہ بی، سور ءِ، تانبہ و کاپر ءِ شکلا بہ بی، آئین ءِ آرٹیکل 172 کلاز 3 ءِ تہا اے واضح لکھتا کہ 50% ہما صوبے سرا خرچ کنگ بی۔ آیا شما اے ملک ءِ حکمران و حاکم چہ آئین ءَ ہم بالاتریں؟ ایشانی اندر جواب نیست۔ انو اے نوکی اسمبلی ءَ اے ہمیں آخری سیشن کہ میں بوگا لاسٹ ٹائم ءَ سی پیک ءِ حوالہ ءَ سی پیک ءِ دومی فیز ءِ یک قرارداد شارٹ کٹ آرگ ءِ کوشش کو کہ ما بلوچستان اسمبلی ءِ فلور ءَ استعمال کناں، 10 رکنی، 11 رکنی کمیٹی جوڑ کناں، و اے کمیٹی چائنا ءَ رو، بیجنگ ءَ رو، گوں اسلام آباد ءِ حکمراناں بلوچ ءِ مخلوق ءِ حقانی گپا بی و سی پیک ءِ۔